الوحی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و مولی، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا۔ یا رب، محمد و آل محمد۔ دعا ہے تساں تمام مومنین دا ٹرایا، میں حقیر دا پڑھیا، میرے بھائیاں دا پڑھیا، میرے بھائی دا پڑھیا، بھراواں دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز، مالک اپݨے دربار وچ قبول فرمائے۔ سارے مل کے دعا منگو، جتنے مومن بیمار ہن، بیمار کربلا دے رخاں دے صدقے مالک صحت عطا فرماوے۔ جتنے مومن پریشان ہن، اڄ دے ݙینہہ دے صدقے مالک پریشانیاں تکلیفاں دور فرماوے۔ بالخصوص بانی مجلس ساݙے پیارے بھائی، بھائی واجد دیاں کوئی وی پریشانی ہن، مالک بہتر ڄاݨدن، مالک انہاں دیاں پریشانیاں دور فرماوے۔ بھائی دی مالک زندگیاں دراز فرماوے، جتھاں پیر ہوویس اتھاں ہی خیر ہوویس۔ جتنے حاضر بیٹھے وے تہاݙے خاندان دے جتنے وی مرحومین ہن، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ بانیان دے خاندان دے جتنے وی مرحومین ہن، مالک انہاں دے وی درجات بلند فرماوے۔ ساݙے بھائی کوں مالک نال، بھراواں نال، ٻچڑاں نال، رشتہ داراں مالک آباد تے شاد فرماوے۔ مالک اللہ اساکوں پنج وقت دا نمازی بݨا، ساݙے حقیقی وارث دا جلدی ظہور فرما۔ اس قابل بݨا، انہاں دی زیارت توں مشرف ہو سکے، انہاں دے متھے لڳ سکے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ عبادت سمجھ کے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ چونکہ ٹائم تہاݙے سامݨے ہے، چوتھے امام دا جنازہ آوݨے، شہادت ساݙے بھرا پڑھݨی ہے، تساں رڄ کے مکاݨ ݙیوائے۔ ایویں سمجھو اڄ 10ویں دی شام ہے، اڄ نویں شام غریباں دی رات۔ میں تہاکوں ہک ادھا ویݨ سݨاواں، بھرا کوں ممبر چا ݙیواں۔ اچی صلوات پڑھ ݙیو، میں ذکر پاک شروع کراں۔ وت وی عبادت کرو، صلوات پڑھو۔ ہک ہتھ سوہݨی صلوات پڑھو چا، اللہم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ والمغصوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سيدة نساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ اوندی لاش تے ویندا جیندے بازواں تے ہائی کل سادات کوں ناز اے، جیڑھا سہہ نئیں سڳدا میݙیاں بھیݨیں دی کوئی غیر سݨے۔ آواز، بسم اللہ کراں۔ مکاݨ ݙیوݨی تہاکوں چند منٹ بابا۔ جیڑھا سہہ نہیں سڳدا میݙیاں بھیݨیں دی کوئی غیر سݨے آواز۔ عباس دے لہݨ دے بعد کربلا دی جنگ مک ڳئی۔ اونکوں ݙسݨ وینداں تیݙے قافلے دا میں بدل ݙتا ہے۔ بسم اللہ کرو۔ اندازے اٹھی ݙیکھ تاں سہی۔ ایہو لا سمجھے۔ بن برقعے دے ٻیٹھی پڑھدی ہئی بھیݨ نماز۔ کیا بات ہے، بڑی روحانیت ہے بابا۔ بسم اللہ کرو۔ اونکوں ݙسݨ وینداں تیݙے قافلے دا میں بدل ݙتا ہے۔ ہائے۔ اندازے اٹھی ݙیکھ تاں سہی۔ بن چادر دے ٻیٹھی پڑھدی ہئی بھیݨ۔ بی بی آہدی ہے، میݙا اللہ، میݙی پہلی نماز ہے، میݙے سر تے چادر کوئی نہیں۔ جی چاچا، نوکر ہاں۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ اٹھی ݙیکھ تاں سہی، بن برقعے دے ٻیٹھی پڑھدی ہئی بھیݨ۔ ہک ویݨ میں ٻیا کراں چا۔ کر قتل نماز کوں پیشی ویلے، ݙتی عصر دی شمر اذان۔ لا خون سادات دا وردیاں تے، اٹھے لوگ نماز۔ شاہ جی پتہ نہیں کیہو جئے مسلمان ہن۔ آہدا پیا چایا نت قرآن، کچھ جنازے تے لڳے شامی پڑھݨ قرآن۔ جماعت مکی تے ٹر پئے امتی میݙی سیݨ کوں ݙیوݨ، ݙیوݨ مکاݨ۔ واہ واہ۔ بڑی روحانیت ہے بابا مجلس وچ۔ جماعت مکی تے ٹر پئے امتی میݙی سیݨ کوں ݙیوݨ۔ کݙاں ایہو جئے مکاݨ ݙٹھن تساں؟ ٹائم ہوندا بھائی علی رضا، میں مکمل مجلس پڑھاں ہا۔ ہک ویݨ پڑھ کے میں تہاکوں ممبر پیا ݙیندا۔ خیماں نوں اڳ لڳی اے۔ سمجھ آئے تہاکوں میں کیا آکھے بابا؟ جی جی۔ صدقے تھیواں۔ بھائی علی رضا خان آہدن، لڳی جو ہے کوئی ٻجھاوݨ والا ہا۔ او میں صدقے تھیواں، ہکو بچ ڳیا، او بیمار ہئی۔ صدقے تھیواں۔ دعا منگی کرو، شالا اوں گھر کوں اڳ نہ لڳے، جیندا ٻجھاوݨ والا کوئی نہ ہووے۔ میں آکھے خیماں نوں اڳ لڳی، علی ملنگ، ٹائم کونی، بسم اللہ کراں۔ خیماں نوں چاچا اڳ لڳی۔ حمید راوی۔ اے آہدے چوتھے ٹٻے تے کھڑ کے ݙیہدا کھڑاں۔ ہک بی بی ہے، کوئی ایݙی حوصلے دی مالک ہے، جیں ٻال اکٹھے کیتن۔ بار بار خیماں دے پاسے ویندی ہے، وت واپس آندی ہے۔ اے آہدے میں سمجھے کوئی قیمتی چیز اندر رہ ڳئی ہس۔ میں ویندا، میں آہدا بی بی خیمے نہ ونڄ، کوئی شے رہ ڳئی تے رہوݨ ݙے۔ آہدے میں چند قدم چا کے آیا، میکوں پتہ ہئی عام مستور نہیں۔ میں انج کنڈ کر کھڑا۔ میں فیصل جی، میں آکھے بی بی، آہدی ہے جی۔ میں آکھے کوئی قیمتی چیز رہ ڳئی ہے تاں رہوݨ ݙے۔ آہدی ہے تیکوں کیڑھا پتہ ہے، میݙا ہکو رہ ڳئے، ایندے آسرے تے میں شام ونڄݨے۔ ہائے، واہ واہ، واہ واہ۔ میݙی کوئی قیمتی چیز نہیں، میݙا بیمار پتر ہے۔ ایندے آسرے تے میں شام ونڄݨے، ٻہوں پراݨا بند ہے جیڑھا میں پڑھݨ لڳا۔ حمید آہدے، میں آکھیا، بی بی توں خیمے نہ ونڄ، توں مستور ہیں، میں مرد ہاں، میں خیمے وینداں، میں تیݙا بیمار پتر چا کے گھن آساں۔ آہدے، لجپال پیو دی دھی ہئی، میکوں آہدی ہے، بھلا ہووی، اللہ راضی ہووی۔ حمید آہدے، چند قدم چائن، میں واپس ولاں۔ سیک اتنا زیادہ ہئی، میں ہتھ ٻدھن، میں آکھیا، بی بی خیمے نہ ونڄیں۔ میکوں آہدے، تیکوں کیڑھا پتہ ہے، ایندے آسرے تے میں شرابیاں نال ٻلھیساں۔ توں پچھاں ہٹ ونڄ، میں آپ ویساں۔ حمید آہدے، چوتھے ٹبے تے آ کھڑاں۔ آہدے، میں ݙیکھاں کتنے حوصلے دی مالک ہے بھائی علی رضا خان۔ حمید آہدے، ݙیہدا کھڑا ہم، تھئی داخل سڑدیاں خیماں وچ مخدوم دی زخمی دھی ہے۔ ونڄ پتر جڳایا، ٻہوں مشکل چایا، ٻہوں جلدی واپس۔ بسم اللہ کراں چا، ݙیوائے چا مکاݨ یار۔ ونڄ پتر جڳایا، ٻہوں مشکل چایا، ٻہوں جلدی واپس۔ حمید آہدے، ایندا حوصلہ ݙیکھ کہ جنگ غازی دی بنو ہاشم کوں بھل ڳئی ہے۔ جݙاں پتر جوان کوں کنڈ تے چا کے اڳوں فوج ہٹائے۔